بیمار سجاد، بیمار کربلا۔ میکوں مدت ہو ڳئی ہے تاریخ پڑھدیں۔ امکانی حد تک میں کربلا دی متعلقہ کوئی کتاب نہیں چھوڑی ڳولݨ پڑھݨ اچ، جیڑھا میݙے واسطے ممکن ہے اپݨے بشری امکان دی حد تک کٹھیاں کیتیاں اور میں پڑھے۔ میں انہاں 30 سالاں چ، کلمے دی قسم وی 25 سݨݨ آلے، میں فیصلہ نہیں کر سڳا جو بیمار کیڑھے لے ہوئے۔ البتہ اے پک اے جو ہے غیرت دا مریض۔ کیوں بیمار ہوئے؟ ترائے روایتاں میں ݙٹھیاں تاریخ اچ، ترائے۔ پہلی روایت ہے کہ نور امامت دے امین ہن سرکار۔ سبحان اللہ۔ میݙے لفظاں چ بڑی گہرائی ہوندی ہے۔ نور امامت دے امین ہن۔ اللہ نے نور امامت دی حفاظت واسطے یوم عاشور سجاد تے بیماری طاری کیتی ہے۔ مریض جو ہوسن نا، میدان نہ ویسن، نور امامت محفوظ رہسی۔ ہک روایت۔ ݙوجھی روایت، 7 محرم ہے، بابے حسین دے کول آیا کھڑے، سر جھکا کے آہدا کھڑے، انجام کیا ہے ساݙے کربلا آوݨ دا؟ حسین فرمایا، ݙو ݙکھ۔ کیڑھا کیڑھا ݙکھ؟ فرمایا، پہلے ݙکھ ہن میݙے، جیڑھے 10ویں دی صبح علی اکبر دی اذان توں شروع ہوسن، میݙے سجدے تے مک ویسن۔ ٹھڈا ساہ بھر کے آہدن، ݙوجھے ݙکھ ہن تیݙی پھپھی دے حصے دے۔ سر جھکایس تے بابا او کتھوں شروع ہوسن؟ فرمایا، او میݙے سجدے دے بعد خیام دی لٹ توں شروع ہوسن تے دربار یزید دی پیشی تے مکسن۔ تاریخ آہدی ہے تہاݙے چوتھے امام ٹھڈا ساہ ہی بھرے، چہرے تے موت دی زردی آئی ہے، اتھوں بیمار ہوئے۔ 7 محرم کوں بیمار ہوئے، غیرت دے ݙکھ سݨ کے۔ تریجھی روایت ثاقب، جیڑھی ہمیشہ توں ساݙے ممبراں تے ساݙے قدیم علماء ذاکرین جیڑھے پڑھدے آندن، انہاں لکھے کہ پوری فوج اپݨے اپݨے لشکراں سمیت جرنیل 8 محرم تک کربلا پہنچ چکے ہیں۔ فوجاں دی آمد 2 محرم توں شروع ہوئی، 8 تک مکمل ہو ڳئی۔ آخری جرنیل جیڑھا لشکر گھن کے کربلا آئے نا، او 9 محرم کوں آئے تے 9 محرم دے پچھلے پہر آئے۔ نام اس کمینے دا شمر ہے۔ تاریخ آہدی ہے، اے گھوڑاں تے چڑھے ہوئے جیڑھلے ٹبہ کربلا تے آئے نا، اس ݙٹھن سامݨے حسین دے خیمے۔ اے لعین آہدے، اپݨی فوج اچ بعد اچ ویسوں، گھوڑاں دیاں واڳاں چاؤ، پہلے حسین دے خیماں دا چکر کٹیندے ہیں۔ تاریخ آہدی ہے، انہاں گھوڑاں دیاں واڳاں چا کے خیام حسینی دا چکر کٹے۔ اس ویلے سجاد تے عباس چاچا بھتریجا کٹھے خیمے چ ٻیٹھے ہن۔ گھوڑاں دی ٹاپاں دی آواز سݨی نے، تلواراں بے نیام کر کے ٻاہر نکلے، آکھنے، اللہ اکبر۔ حسین خیمہ چھوڑے، بھرا تے پتر دی تکبیر دی آواز سݨ کے ݙیکھن تے تلواراں علم ہن، چہرے تے جلال ہے۔ آہدن، عباس، سجاد، حوصلہ کر۔ فرمایا، ساݙے جیندیں تے شمر، نبی تے علی دے پردہ داراں دے خیماں دا طواف کرے، ایݙی جرات؟ حسین ایویں سجاد دو ݙیکھ کے ہکو لفظ آکھے، سجاد حوصلہ۔ سجاد چپ۔ جیڑھے مشن واسطے میں ٹرا وداں، اس واسطے جوش نہیں، حوصلے دی ضرورت ہے۔ بس کوئی حسین دا اتنا احترام ہئی جو چاچے بھتریجے دے ہتھوں تلواراں ہی ڈھہہ پئیاں، چھڑیاں ہتھاں چوں تلواراں نہیں ڈھٹھیاں۔ تاریخ آہدی ہے اکھیں چوں ہنجوں لڑھیاں تے سجاد دا سجا ہتھ جگر تے آئے۔ وت جو ستا ہے نا، وت اٹھا نہیں۔ او میں صدقے تھی پوواں۔ میں بڑا تاریخ اچ ڳولیندا رہیاں کہ کتنا بڑا مظلوم ہے ساݙا مہاری امام۔ بس میں زیادہ تکلیف نہ ݙیساں، کیونکہ میں فضائل دی روایات نہ پڑھاں اگر سرکار دا مخصوص دن نہ ہووے۔ کچھ ایسے لوگ بھی ہوندن مجلس وچ جیڑھے سپیشل سالانہ مجلس سݨݨ دور توں آندن۔ اس واسطے میں مناسب سمجھے بھئی تھوڑا جیہا سرکار دا تعارف بھی ہو ونڄے، تاکہ انہاں سارے بچیاں کوں پتہ لڳے ساݙا چوتھا امام کیڑھی شان تے عزت۔ سوچیندا رہیاں، ڳولیندا رہیاں کہ کتنا بڑا مظلوم ہے۔ میکوں تہاݙے اس امام دی ہک روایت لبھ پئی ہے، جیڑھے امام دے نام توں ساݙا مذہب مشہور ہے۔ ابو بصیر صحابی ہے، آقا توں پچھدے، مولا، سݨے جو یوسف دے فراق اچ یعقوب ٻہوں غم زدہ ہویا۔ ذرا یعقوب دے غم دی مقدار ݙسو۔ فرمایا، 70 ماء دی گود اچ اس دا پتر ماریا ونڄے نا، قتل کر ݙتا ونڄے، تے وت او 70 ماء دا غم اکٹھا کرو، جمع، ہک یعقوب دا غم بݨدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ گود تاں دور دی بات ہے، میں آہداں شالا کہیں ماء دی زندگی اچ اوندا جوان پتر قتل نہ ہووے۔ 70 ماء دی گود اچ، 70 ماء دی گود اچ پتر قتل ہوون تے انہاں 70 ماواں دا غم کٹھا کرو، ہک یعقوب دا غم بݨدا ہے۔ تے کوئی وقت جو یاد آیا نا، چھیویں امام دا عمامہ کھل کے ڳل اچ آ ڳیا۔ آقا، تے رو کیوں پئے ہو؟ فرمایا، تے 70 یعقوباں دا غم اکٹھا کرو نا، ہک میݙی ݙاݙی بتول دا غم بݨدا ہے۔ وت کوئی لفظ یاد آیا، چھیواں امام اٹھی کے ماتم کرݨ لڳ ڳیا۔ فرمیندن، تے 70 درجہ میݙی ݙاݙی بتول دا غم اکٹھا کرو، ہک میݙے سجاد ݙاݙے دی غربت بݨدی۔ جیڑھا 40 سال رو کے ہکو لفظ آہدا رہیا، شام، شام، شام۔ لوگو، میکوں شام کھا ڳئی ہے، لوگو، میکوں شام کھا ڳئی ہے، لوگو، میکوں شام کھا ڳئی۔ تھک ڳئے ہیوے نا؟ او میں صدقے تھی پواں۔ اڄ تاں ایسا دن ہے جیڑھے دن ذاکر دے پڑھݨ دی ضرورت ہی نہیں ہے، مگر بشر جو ہیں، محرم دا چن چڑھدے تے سارے جلوس، ماتم داری، عزاداری شروع ہو ویندی ہے۔ تقاضۂ بشریت ہے، بندے کوں ذاکر دا لفظاں دا، مضمون دا سہارا گھنݨا ہی پوندے۔ پوری زندگی دے ݙکھ ہک پاسے۔ اساں تاں پاݨی روندے ہیں نا، اوہی تھک پوندے ہیں۔ جے امام دی پھوڑی تے آئے بیٹھے نا، اے 40 سال رنے تے ہنجوں نہیں رنا، پرنالے رنے۔ او میں صدقے تھی پوواں۔ مدینے چوں ہک بندہ آئے، محلے بنو ہاشم چوں سرکار دی ڳلی چوں گزرے۔ پر نل اچ خون پیا وہندا۔ ایویں اپݨا لباس ہی سنبھالس تے سائیڈ توں گزرے جو باقر دی ہکل آئی ہے۔ دور نہ تھی۔ اے عام خون نہیں، بالا خانے تے میݙا بابا سجاد رت ٻیٹھا روندے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مومن آہدے، مولا پردہ کراؤ، میں تہاݙے امام دی، بابے دی زیارت کرینداں۔ آقا پردہ کرائے، بالا خانے تے آوے، پاݨی دا برتن سامݨے بھرا ہوئے وضو واسطے، تے رت ودھی ہوئی ہے۔ قدماں تے ڈھہہ کے آہدے، مولا، وضو واسطے پاݨی بھری ٻیٹھے ہو تے رت کیوں ودھی ہوئی ہے؟ فرمایا، اے وضو دا پاݨی ݙٹھئی؟ میں جیڑھے لئی وضو واسطے پاݨی بھروینداں نا، میکوں شام دا قید خانہ یاد آ ویندے۔ گریہ تھی ڳئے۔ اے ایام تاں خاص پاک بی بی the کرم ہوندے تہاݙے اتے مکاݨ دے حوالے نال جھامرے۔ تساں بختاور لوگ ہیوے کہ ایسے مظلوم امام دی اتنی بڑی صف عزا وچھیندے ہیوے۔ 1600 میل سفر ہے کربلا توں شام۔ اے ٻہوں اوکھا کرایا نے حسین دے مہاری پتر۔ سجاد دے ݙکھ ہی پڑھنے نا۔ اٹھ تے میں ݙردا کھڑاں، میں کیویں پڑھساں؟ تے جیڑھے لے اٹھ تے ٻلہیندے ہن، اٹھ دے پیٹ دے تلوں زنجیر نال تہاݙے چوتھے امام دے پیر۔ ٻنھدے ہن چا۔ صدقے، صدقے۔ اٹھ تے ٻلہا کے، اٹھ دے پیٹ تلوں تہاݙے مہاری امام دے پیر لوہے دے زنجیر نال پابند کر ݙیندے ہن۔ رسی نال نہیں، لوہے دے زنجیر نال۔ لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی ولی اللہ۔ اتنے زنجیر تپدے ہن نا، میں تاریخ اچ ݙٹھے جو پورے 3 سال واقعہ کربلا دے بعد سرکار دے قدماں تے انہاں زنجیراں دے داغ موجود رہے۔ فرمایا، اے او نشانی ہے جیڑھی کربلا توں شام دے رستے چ امت ݙتی ہے۔ اور اتنا خون لڑھدا ہا، اے لفظ بڑا عجیب ہی وے، اتنا خون لڑھدا ہئی تے سرکار دے پاک پیراں تے جمع تھیندا ہئی جو لوگ اس سپاہی کوں جیندے کول مہار ہئی سرکار دے اٹھ دی، اوکوں روک کے آہدے ہن، ساکوں قیدی کولوں پچھ ݙے، ایݙے گہرے سرخ رنگ دی نعلین پائی ہوئی۔ فرمیندے نعلین نہیں پائی ہوئی، کڑیاں اتنیاں کس کے ٻدھیاں نے، میݙے پیراں دا رنگ خون نال سرخ۔ سبحان اللہ۔ میں ہݨ سائیں پریشان کھڑا، کیویں مکمل روایت کریساں۔ اٹھ تے سفر کرایا نے 1600 میل۔ کتھائیں کتھائیں اے ظالم اٹھ توں لہیندے ہن چا۔ پچھن ہا تے ہݨ میں پیدل ٹرنے؟ اے لعین آہدے ہن ٹرنا نہیں۔ ہوسیں پیا بیمار، ہݨ تیں ساݙے گھوڑاں دے اڳوں بھڄݨا ہے۔ تاریخ آہدی ہے، کئی جھا تے جھݨدا ہا، کئی جھائیں تے اٹھیندا ہا۔ بابے دی سانگ دو ݙیکھ کے ہکو لفظ آہدا، راضی ہیں؟ بابا جیڑھیاں امانتاں ݙتیاں ہانی، میں پوریاں ودا کرینداں نا۔ بالخصوص جیڑھے بزرگ قبراں چ محو آرام ہن، میں انہاں کول معافی منگ کے، سادات موجود توں معافی منگ کے، بھائی سجاد، بزرگ مومنین تے بالخصوص زنجیر دے ماتمیاں توں معافی منگ کے لفظ آکھ۔ اٹھ تے، گھوڑاں دے اڳوں پیدل۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ ولی اللہ، واللہ باللہ ثم تاللہ۔ تاریخ دیاں ڳلاں ہوندیاں، تاریخ دیاں کتاباں دی۔ کتاب دا نام ہے بحر المصائب، وݙی تختی آلی فارسی، چوتھی جلد ہے، جعفر واعظ تبریزی ایران دا عالم لکھݨ آلا ہے۔ او آہدے 1600 میل دے فاصلے چ جتھاں شامیاں دا دل کردا نا، قلم چا کے حسین دے پتر دی کنڈ تے سطراں لکھدے۔ میں آہداں آسمان ڈھہہ پیا ہووے ہا، زمین ختم تھی ڳئی ہووے ہا۔ ظالم سطراں لکھدے رہندے ہن، معصومہ بھیݨ تڑپدی ہئی، عباس دے سر دو ݙیہدی ہئی، آہدی ہئی، چاچا غازی، میݙے سجاد دی کنڈ نہیں سہندی۔ اے معافی جیڑھی میں منگی ہئی نا قبراں والے بزرگاں کولوں یا موجود مجلس وچ بزرگاں کولوں، او انہاں لفظاں واسطے منگی ہئی۔ اے 1600 میل دے فاصلے چ تہاݙے مہاری امام دی کنڈ تے سپاہی جیڑھیاں سطراں لکھدے ہن نا، اے ݙو قسم دے قلم استعمال کریندے ہن۔ ہک قلم نہ، ݙو قسم دے قلم۔ کجھ سپاہی تازیانے نال لکھدے ہن، جیڑھلے تازیانہ والے تھک ویندے ہن، ݙوجھا قلم نیزے دی چنج استعمال کریندے۔ خدا گواہ ہے، منٹ نہیں گزردا جو زمین سرخ ہو ویندی ہئی۔ سادات، واسطہ وے اپݨی ݙاݙی دی مظلومیت دا، میکوں معافی چا ݙیواہے، میں غیر سید ہاں۔ غلط آکھاں، میݙی زبان اتھائیں گنگی تھی ونڄے، میکوں اے ذکر نصیب ہی نہ تھیوے۔ روئیں دی کیڑھی ڳالھ ہے؟ گھر چھوڑ کے بازار اساں وس نال پردہ دار ناہیں بھیجیندے، خوشی غمی تے وس نال اساں پردہ دار ناہیں بھیجیندے، مجبوری توں بھیجیندے ہیں۔ حسین دی مجلس ہووے، ساݙے پردہ دار کوئی نہ آون تاں اساں ناراض ہوندے ہیں جو مجلس تے کیوں نہ آوے ڳئے۔ ݙکھ ہکو کھا ڳئے۔ اگر سطراں انہاں صرف سجاد دی کنڈ تے لکھیاں ہوون ہا نا، تاں وت ہی سہہ ڳئی ہوواں۔ تیݙا چوتھا امام آہدے، جتھائیں میݙی کوئی پردہ دار روندی ہئی، بے غیرت نیزہ نال چپ کریندے ہن۔ ہر بی بی آہدی ہئی، ہائے عباس، ہائے عباس، ہائے عباس، ہائے عباس۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ اگر انہاں سطراں صرف مرداں دی کنڈ تے لکھیاں ہووے نا، نبھ ڳئی ہووے ہا۔ حوصلہ۔ پتہ نہیں کتنے درد ہن جیڑھے سینے پچا کے ودے ہیں۔ ایں ݙر توں بیان نہ کریندے جو لوگ برداشت نہ کر سڳسن۔ اور میں او امام دی ݙسی ہوئی روایت دی عربی لفظ چا پڑھداں جو شک و شبے دی گنجائش ختم ہو ونڄے۔ امام فرمیندن، إن دمعت عين من أحدنا قرئ بالرمح، کہ اگر ہم میں سے کوئی حسین کا سر دیکھ کر روتا، چاہے میری پھوپھیاں تھیں، چاہے میری بہنیں تھیں، تو انہیں نیزوں کے ساتھ چپ کروایا جاتا۔ ہر بی بی ݙکھی جھلیندی ہئی تے آہدی ہئی، عباس، غازی تیݙے آسرے تے ٹریاں ہاسے۔ ساݙے دروازے تے تاں ملائکہ حج وی تے دربانی کریندے۔ او میں صدقے تھی پوواں۔ کیا حالت ہوسی اس مظلوم دی جیڑھا 1600 میل اچ اے سارے ݙکھ ݙیکھ کے سہندا ریہے۔ ہݨ میں مکاواں چا، میں ڈھیر پڑھ ڳیاں، گریہ ٻہوں تھی ڳئے۔ پاک مخدوماں پسند فرماون تہاݙا گریہ۔ ہݨ میں ہک سوال کرینداں، سوالی بݨ کے، مہمان ہاں میں تہاݙا۔ مہمان ہاں میں تہاݙا، مہمان نال ٻولݨا تے جواب ݙیوݨا۔ حکم ہے بھئی اوکوں جواب ݙیو تے او جو پچھے اوکوں ݙسو۔ ہݨ میں اتنے ہزاراں دے عزاداراں کول پچھݨا چاہنداں، جیڑھا ایݙا مظلوم ہائی، اوکوں زہر ݙیوݨ دی کوئی گنجائش نہیں۔ ایکوں تاں غیرت دے درد اونویں کھا ڳئے ہن۔ سوائے اس غم دے کوئی غم نہیں۔ کوئی زہر والی کمی رہ ڳئی ہے؟ تے زہر ای او ݙتی ہنے جیندا نام ہے زہر ہلاہل۔ اے او زہر ہے جیڑھی تہاݙے ݙوجھے امام کوں ملی۔ تاریخ آہدی ہے پنڈی کوں زہر ملی ہے، زہر دا جوش ودھا ہے، کہیں ویلے سڄے جھڑدا ہے، کہیں ویلے کھٻے جھڑدا ہے۔ صدقے، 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 سبحان اللہ۔ سوائے اس غم دے کوئی غم نہ ݙیکھو۔ زہر دا اثر ودھا ہے۔ پتہ نہیں آسمان ڈھٹھا کیوں نہ، زمین ختم کیوں نہ تھئی۔ ممبر دی قسم ہے، سݙ مار ڳیا دن، باقر جلدی آ، مہاری بابے کوں زہر مل ڳئی۔ خدا گواہ ہے، تڑپدے ہوئے بابے سڄا اتے جناب باقر جھڑے۔ ٻچڑے دا متھا چم ڳیا دن، باقر ذرا یاد کر۔ اڄ توں ہزاراں سال پہلے یوسف دے بھراواں یوسف کوں ہک تاجر تے ویچا ہئی۔ ویچݨ دے بعد آہدے ہن، ساݙی شرط ہے جو یوسف کوں ہݨے زنجیر پوا۔ جݙاں تاجر زنجیر ݙکھائے ہن، یوسف دے ویݨ شروع تھی ڳئے ہن۔ تاجر آہدا، نہ گھبرا، میں ہݨے پویساں، اے کنڈ کریسن، میں لہا گھنساں۔ باقر دے ڳل لڳ ڳیا دن، اوندے تاں لہے ڳئے ہن، میکوں تاں 2 مݨاں دا شامیاں طوق پوایا۔ نہ میں سر سدھا کر سڳدا ہم، نہ میں گردن سدھی کر سڳدا ہم۔ ہک حبشی غلام ہئی جیڑھا میݙے سر تے ڈپٹی ݙیندا ہئی، تازیانے مریندا۔ صدقے، صدقے، صدقے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پردہ داراں کوں سݙا نے، زہر ملی ہوئی نے۔ باقر دی ماں، میݙا آخری سلام۔ تہاݙے چوتھے امام دیاں دھیاں پاوے نپ کے روندیاں ٻیٹھیاں۔ تہاݙے چوتھے امام دے پتر ویݨ کھڑے کریندن، شہر ہلدا پیا۔ میں آہداں آسمان ڈھہہ پیا ہویا، زمین ختم تھی ڳئی ہویا۔ قیامت دا منظر آ، تڑپدے پئے فرمیندن، باقر میکوں غسل ای آپ ݙیوے۔ فرمیندن، باقر میݙا جنازہ ای آپ پڑھاوے۔ رو کے آہدن، باقر میکوں قبرستان بقیع اچ اتھاں دفناویں جتھاں میݙے چاچے تے ݙاݙی دی قبر ہے۔ او شیعو، میں ہتھ ٻدھی کھڑاں، اڄ اتنا رووو جتنی اللہ طاقت ݙتی وے۔ میݙے لفظاں دا انتظار نہ کرائے، زندگی اڳلے سال اوہو روسی جیڑھا ہوسی۔ تہاݙا چوتھا امام ایݙا مظلوم ہے جیندی قبر تے اڄ وی چھت کوئی۔ ݙینہہ کوں گرمی ہوندی ہے، رات کوں اندھیرا ہوندا ہے۔ او تہاݙا مظلوم امام ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے ساریاں وصیتاں کیتیاں۔ فرمیندن، بابا غسل ای میں ݙیساں، بابا جنازہ ای میں پڑھیساں۔ بابا تہاکوں دفنیسیں جنت البقیع۔ میں آہداں آسمان ڈھہہ پیا ہووے ہا، زمین ختم تھی ڳئی ہووے ہا۔ پیو پتراں دیاں ایہے ڳالھیں تھیندیاں پیاں ہن جو اچانک کوئی ایہو جہی ڳل کیتی ہے جناب سجاد باقر ہکل مار کے آہدن، اماں جلدی کر، الٹی آ ڳئی ہے، خون دی تش سنبھال۔ ہݨ ویݨ کر کے آکھو ثقلین، او کیڑھی ڳل آئی؟ باقر آہدے میں آخری ٹائم سݨے تاں بابے دے لب ہلدے پئے ہن، رو کے آہدا پیا، میکوں کھا ڳئی ہے غیرت۔ فرمیندن باقر، میکوں او شام دا بازار نہیں بھلدا، جتھاں بھیڑ ودی ہئی میݙیاں پھپھیاں۔ حسین قرآن پڑھ۔ آؤ تابوت گھن آؤ سرکار، تابوت گھن آؤ حسین دے مہاری ٻچڑے، تابوت گھن آؤ حسین دے مہاری ٻچڑے۔ سجاد کن لاوے حسین دے مہاری ٻچڑے دا تاں ہولے ہولے باقر کن لاوے تاں آواز پئی آندی ہے، میݙے جگر کوں کھا۔ آہدا پیا میݙے جگر کوں کھا، او میݙے جگر کوں کھا، بازار ڳیا۔ فرمیندن باقر، میکوں شام نہیں وی بھلدی، او میکوں بازار نہیں وی بھلدا، او میکوں غیرت کھا ڳئی ہے۔ ماتم حسین۔ میں پیا آہداں ٻہوں صابر گزرے جڳ دنیا تے، تے سجاد دا صبر کمال اے، جیڑھا ہاشمی ہو کے شام توڑی ڳیا پیو دے قاتلاں پا جھولی۔